هي هڪڙو جتي جو جهيڙو آهي، جو جتي جو جهيڙو ڪيئن ٿيو ته هڪڙو کٽياڻ فقير هو، هن ڇا ڪيو جو هڪڙو گنگو نالي ميگهواڙو هن وٽ جتي جوڙائڻ لاء ڏئي ويو. هينئر ته ڇا آهي چپل ٿيا آهن، بوٽ ٿيا آهن، پاڻ بوٽ وٺون ٿا، چپل وٺون ٿا. پهرين ڇا چم جي جتي هوندي. ته ڇا ٿيو جو هن کٽياڻ ڇا ٿيو، کٽياڻ فقير هو هن گنگو نالي ميگهواڙ هن وٽ جتي جوڙائڻ لاء ڏئي ويو. اڌا پئسا ئي ڏئي ويو. هن ڪوئي چار پنج آنٽا ڪيا اهو جتي جوڙي ڏي نه. هڪ ڏينهن اونهاري جو تڙڪو فقير آيو. ميگهواڙ کي چيائين جتي منا جوڙي ڏي. تڏهن ڇا چيو ميگهواڙ ڪئي سائري. چي جتي تنا جوڙي ڏئي ترو ڪريس جنڊ. چي جنڊ جو پڙ هجي اهڙو ترو ڪريندس. چي جتي تنا جوڙي ڏئي ترو ڪريس جنڊ پوء آسي تان جو چنڊ ته جتي تنا جوڙي ڏي. تڏهن فقير ٿو چئي ڪوڙ ڪري ٿو ڪوچڙا چتو تنهنجي چال. ظاهر ٻڌ جو جنڊ اهڙا ڏينهن کڻي سنڀال. پيرن اگهاڙو پنڌ ڪري آيو مئزل پنڌ ڪوئي پوء گنگو ڇڏ گوئي جتي منا جوڙي ڏي. چين اونهاري جو تڙڪو ۽ آئون هيترو پنڌ ڪري آيو مذاق ڇڏ جتي منا جوڙي ڏي. تڏهن ميگهواڙ وري چئي ٿو چي جتي تنا جوڙي ڏي اڌو اتم ٽنگي. چي هاڻي هاڻي اڌوري ٽنگي چم جي هاڻ توکي جوڙي ڏيندس. چي جتي تنا جوڙي ڏي اڌو اتم ٽنگي. ڪال ڪوڙي ڪايو ٿئي تپ گهڻو ملڪ ۾ سرورو آيو پوء اوچتو اوٺار تون اسان تي ڪيئن آيو. پوء ڇو ٿي تپايو لائين گوڙ غريب تان. چي هي ڪاتي سري جو موسم ن منهنجا ٻار تپ ۾ ستا آهن توکي جتي جي لڳي گوڙ غريب تان لاھ. تڏهن فقير ٿو چئي لاھ ڪئين گوڙ غريب تان ورتا ۽ پئسا. جذبا ڏئين ڌتارين ڀرين ٿو کينچا ڪاوڙ تنهنجي من ۾ تڪڙ ۽ تيسا پوء گهڙ ڪين گيسا جتي منا جوڙي ڏي. تڏهن ميگهواڙ چئي ٿو ته. فقير چئي ٿو، پئسا ورتا آهن، ڪوئي مفت جو مون کي ڪونه جوڙي ڏئي ٿو. تڏهن ميگهواڙ چئي ٿو، مون کي تون سڃاڻين ٿو، آئون ڪهڙو ماڻهو آهيان؟ چئي، نه تي جتي تنا جوڙي ڏئي تون ميگهواڙ ۾ مل گرون ٻڪي گهتيس ٻک، پوء ڏئيس ڏاڍو ڌڪ ڪڍيس کچ کٽياڻ ۾. تڏهن فقير ٿو چئي، پاڳ کڻي پٽ تي رکيائين، ڌوتيو ڀرائين ڌوڙ، پوء ڪچا ناڪر ڪوڙ، جتي منا جوڙي ڏي. تڏهن ميگهواڙ چئي ٿو ته هينئر تون هي چم جا ڀاء سو آهن اگهه وڌل آهن؟ چي نه، چي 12 روپيه بڙد وڪامي 14 روپيه چم، آنترا ۾ داڻا آندا اڌ خرارو ان، ساهه منهنجو سرم رکسين پير پٿورو پن پوء اهي ڳالهه ري غم منا ڪري ٿو جنگ جتي لاء. چي تون گهرن مان داڻا پني پني آڻي ٿو هن جگر جو ڌڻين مون کان جنگ ڪري ٿو جتي لاء. چي فقير ٿو چئي منهنجي گهر ۾ گهڻو ئي. منهنجي گهر ۾ جام هي، خدا جي مهرباني چي ڇا آهي تنهنجي گهر ۾؟ تي بگتي اٺل بچل جا نالي نسامبر آندئي احمد انڙ کان تاڻي پيٽي تر ڳاڙهيون کٽ لال هندورا گنگو اسان جي گهر. تون چئي پئسن جو چم هلائين پوء آهين کٽل کر پوء ڏاڍا پوي سر جتي منا جوڙي ڏي. چي منهنجي گهر ۾ گهڻو ئي آهي آئون بچل خان جو ڀائٽو آهيان. تڏهن ميگهواڙ چئي ٿو بچل کي آئون سڃاڻان ٿو. گنگو چئي ٿو ته بچل خان، خان وڏيرو، ٻوڙ پلاري هونگ پڙي، کارڪاري کوڙ. ڀائٽو تان جو بي عقل جتي ٽڪراري توڙ. پوء لٺان کڻسي لوڙ، پڙسي ڳالهڙ ڳوٺ مان. تڏهن فقير ويچارو چئي ٿو ته ناهڙي ڳالهڙ ڳوٺ مان آهيان ديوانو درويش. جهٽ پٽ لار لڳي ويو وطن ڇڏيائون ديس. پوء ڪلمو رهبر ڪيس، کلت طالب چئي. چي هي پوء آخر جتي جوڙائي کڻي پوء ويو. اهو شاعر پورو ٿيو. اهو شاعر هو. پوء هڪڙي ڳجهار تي سسئي جي. سسئي چئي ٿي، چي نندي تون نار ٿي تڏهن توکان هوت ويا، نندي تون ڌڻ پوکجي تڏهن توکان هوت ويا، نندي تون پٽ پوکجي تڏهن توکان هوت ويا. ذاتن وارن ڪر پنهنجي ڪري ڏيئي ڪاٺ جا ويا ڙي ڏيئي ڪاٺ جا ويا. پوء هن جي ڀڃاڻي. چي گوري ڳاري سمهي ننڊ ۾ تڏهن توکان هوت ويا، ناندي ڪوڙي لڙي ننڊ ۾ تڏهن توکان هوت ويا، انهن ناڙي تون ساري تڏهن توکان هوت ويا، بلوچن پنهنجي لڄ ڦٽي ڪئي، ڏيئي گوندر ويا ڙي ڏيئي گوندر ويا. وري سسئي چئي ٿي ته مون تي گاهه ڪيو اوهين نه گاهه ڪيو، وجهي ست سرتيون اوهين گاهه ڪرو، آئون پڻياري، هي وڻ وڏو جر جو پيو زمين تاڻي جيڏيون، مون ناڻي هوت ويوڙي مون ناڻي هوت ويو. چي اديون مون تي وس ڪيا اوهين نه وس ڪيا، وجهي ست سرتيون اوهين واري وٺي اچو، آئون هيڪلڙي، هي رڻ وڏو لڳڻو پيو لڪن تائين جيڏيون مون لاکيڻو هوت ويوڙي مون لاکيڻو هوت ويو. ته ليليٰ مجني جي ڳجهار تي. چي ازبو مرون جو نرنا ٿي مال جو ڪيو. ذاتن وارن چيوڙي ادا تو ڇا ڪيو گهر نار چيوڙي ٻولي ٻولي ڪندوڙي ٻولي ٻولي ڪندو. چي پير ڪتي جو مجنو ٿي چميو. هو ميرن چيوڙي ادا تو ڇا ڪيو حويلي ليلان جي ڪڏهن ڪڏهن ايندوڙي ڪڏهن ڪڏهن ايندو.